Me bi Î'lamî News re ye. Ez gelekî memnûn min ji we we ev derfet daye me em biwedehîn ji xelkê xwe re û ji cemhûrê xwe yê terbewî re tehdîden ji mintiqa Şingalê ser waqi'ê me yê terbewî bi şekil am û daxilê Şingalê bi şekil xas waqi'ekî min neqilandiye ji meraci'ê xwe re û cîhatê êd me'nê re waqi'ê me waqi'ekî murîr bû lil emana. ولكن في ظل النزوح العكسي نوع حاليا عالم تي ام تسعين من اجل اما مدارس خفكن ام شغل خبريفا بن مستلزمات مدرسه بوفرين وام متواصل باداراتها وازياراتها شما مدارسها في الوقت اللي مدير سيد مدير عام تربيه اثنين ومشكور استاذ يوسف فرج استعدادك مطلق دائما ام بوسعن المجال العملي اخوة وصلاحياتي مفتوح جدا ينمي وأم في بصدد الخريجين والتعيين الجديد الحمد لله عددك لا بأس بويش مراهاتي أم توزعين أم فايلات وان خلاص كن وأم وزعين سر مدارس خوا والحمد لله بشكل عام أم كفاية خوا هيئات التعليمي والتدريسي حاليا أم بن بحيث كل مدرسة لا يقل عن بينج معلم وبينج مدرس وهتبده مدرسة مدايدة. وأزي بكل الأحوال مناقليتكم وتصويباتكم اللي مدارسة بحيث شواغرة بسدينم. وفي حالة هكا شواغرة ما الناس ديانجي ما أو تنسيق بسيد مدير العام رهيا نقص ما بسدينن بشواغرة موسل مدرسة مرة ومعلمة بشينش موسل أما مدارسة خوا بكملين إن شاء الله بسدين شواغرة دوان. طالبين ما في تزايد الحاضر تشيلو يك مدرسة مفتوح بو سهي ابتدائية ويانزدي متوسطة على اعدادية موجود بو وما ما شطر مدارس شكريا ما فتح جديد شكريا ما استحداث شكرينا وأما مستمر نجي السرفي نهجي لأن بكل الأحوال نزوح ما مستمر نوتين امشي كيف جاي متواصل بنب فتح مدارس نورة والحمد لله مدارس ما بشكل عام منظمات انساني واجبك انساني فعلا انساني شمرة قدمان مدارس ما بشكل عام مؤهلا اهلا نشمرة والرمم عندنا شمرة بس بحاجة إلى المزيد براستي ومن فيسيا تربية مسرة بناء مدارس جديدة. نحن بحاجة إلى مدارس جديدة بصراحة، بالإضافة إلى ترميمات، بالإضافة إلى ما قاموا به المنظمات.